السلام عليكم ورحمة الله وبركاته، معكم طلال وطلال TV، واليوم جبنا لكم شرح الفوتوشوب للايباد ومجاني باذن الله، بطريقة مجانية، لان كثير يدور على هذا البرنامج. هذا حق الايفون وهذا حق الايباد. طبعا احنا ان شاء الله بيكون شرحنا على حق الايباد، ويلا نروح طريقة اسمها التركيب او طريقة التحميل. اول حاجة لازم يكون عندك سيديا. للي ما عنده سيديا يلقاه في ال App Store، لكن سعره يمكن 99، والله اني ما ادري، لكن بفلوس. تحمل في شعر، والله ما ادري شو اسمه هذا البرنامج. المهم انا حملت هذا البرنامج. البرنامج يحمل لك اي شيء مجانا. انا اظن اي واحد عنده سيديا عنده هذا البرنامج او اي برنامج، يعني يحمل لك العاب كيك، اي شيء. تحمل شو اسمه، اذا عندك ايباد تحمل الاول، اذا عندك ايفون تحمل الثاني. وبس، هذا هو البرنامج طبعا، وراح يكون عليه شروحات ان شاء الله تعجبكم. ونخشه، نروح حق الايباد وبخش حق الايفون شوي. طبعا مثلا عندنا هذه الصورة بنصمم عليها. عندك هنا الخيارات حقت الفوتوشوب كلها، عندك هنا اللي هي القطع او شو اسمه التحديثات اللي تصير او الاضافات اللي تصير. هنا مثلا قصيت انت، ايه يلا جت كذا. انت الحين حددت كل شيء بالضبط. تبي تنقص مثلا من التحديد، تجي هنا كذا، ها نقص هنا، نقص هذا، نقص هذا، نقص نقص، يلا لا بس هذا ايش دخل امه. نجي هنا نروح عند هذا مثلا كذا، انت تبيه هذا ينقص، تجي مثلا هذه تبيها كذا، هذه كذا، هذه كذا، هذه كذا، او مثلا ننقصها كلها. دقيقة، مثلا عندك انت حددت الرقم كذا، انت ما تبي الرقم يتحدد، اللي هو هذا هو الرقم، ما تبي يتحدد زي كذا. عندك هذه خلها معوقة شوي، بعدين تروح زي كذا تضيف تلعب. المهم اني بشرح البرنامج، ويمديك تغير تأثيرات اللون، يمديك تغير كل حاجة، يمديك تغير اي حاجة تتمناها. وهذا هو حق الايباد. نروح حق الايفون، هذا هو حق الايفون. يعني شرح حق الايفون انا اول كنت بشرح عليه، لكن صراحة ما افهم فيه، ايقونات تتغير. ففي ناس كثيرين يشرحون الايفون والايباد، يعني ناس كثيرين ساحبين عليه، فانا بستلم الايباد وبس. هذا اللي كان عندنا. لا تنسون like، مفضلة، والإضافة على البيبي اللي هي هنا في الصورة. والسلام عليكم ورحمة الله وبركاته.